الألف آية. اللام ليذهب عنكم الرجس ويطهركم طهارة أمة. الزاء زمزم. الهاء هوية وكلمة. الراء راية. الألف تعني القمة. الهمزة همزة وصل حب اليمة. الزهراء، الزهراء يا 7 حروف أجمل عطر نشتمه. الزهراء يا سر القضية اللي بالصدور انضمه. الزهراء يا جرح حار وما برد شي لمه. الحسن بعد بسمه وحسين ينزف دمه. بنت الرسول على الحزن متعلمه. بنت الرسول على الحزن متعلمه. عجبا يستأذن الأمين، وعجبا يستأذن الأمين عليهم ويهجم الخون. قال سليمان قلت يا سلمان هل دخلوا ولم يكن استئذان؟ فقال وعزتي الجبار ليس على زهراء من خماري، لكنها لاذت وراء الباب رعاية للستر والحجاب. وعجبا يستأذن الأمين، وعجبا يستأذن الأمين عليهم ويهجم الخون. حاير حاير شلون ابدا وصفك يا بتول، وانت بنت المصطفى وخير الورى، وانت زهرة وفتح الاسلام بيك، يعني ما توصل صفاتك اي مرة. من رسول الله مفطوم الكمال، دار عفة وبالتلاوة معطرة، انت افضل من خلق رب العباد بعد ابوك الهادي هو وحيدره. انت من النور ربك صوراك، راضية ومرضية انت وطاهرة، لولا طه البار ما يخلق افلاك، لا ارض مدحية ابدا لا سمة، ولولا حيدر كان ما صار الرسول، لان روح المصطفى حامل حمى، وكان لا حيدر يصير ولا رسول لو ما رب الكون خالق فاطمة. هل صفات البيت كلها وما رعوك، بعد عين الهادي قوم المجرمة، عصرتك والباب ضلعك والجنين، بالقيامة تصير أكبر محكمة، بالقيامة تصير أكبر محكمة. محكمة ننصب محكمة ونريد الأسباب، ليش الزهرة وسط الضليع تنصاب؟ من وياه السبب كان بتش عيون الآذان، وخلى النور فجأة من الشمس غاب، وخلى النور فجأة من الشمس غاب. يا سوى هيك بت محمد، وخلى دموع ابوها، وخلى دموع ابوها. ابوها تسيل على الخيل، جريمة نشوف ظلها مو نذبة طفلها. ومنو الجان البشر بسمار لو باب، وخلى النور فجأة من الشميس غاب. قليلات القصائد هن عالزهراء، ومن حقها القصائد تصبح شوية إذا هي الزكية. علة التكوين أم الحسن قابل فاطمة شوية، ومن حق الشعر لا ينكسر خجلان، وتخجل كل بحوره وكل قوافيه، وغصبا على القلم من يذكر الزهراء إجلالا يخط بهامة محنية. هاي أم الحسن وحسين والحوراء، البتول الزاكية الراضية المرضية، بل هي أم أبوها الواضحة للناس وبنفس الوقت عن الناس مخفية. هاي اللي برضاها يرضى رب الكون، وإذا أغضبها حتما يغضب علي. أريد بيا شرع أستفهم الألباب، والكسرة ضلعها منين شرعية. لا غصب الفدك، لا صفعة الملعون، لا محسن طفلها الأصبح ضحية. لكن باكر قيامة وتوقف الزهراء، وكل حق بالقيامة يحصل راعية، كل حق بالقيامة. يا زهراء وحق ضلعك يا زهرة، ومحسنك ويا الباب يرجع لك فداك والضلعك نجابره. نقول لك يا الزكية بمأتمك هاليوم، ما ننسى الحسين الهشمة وصدره. يهون عليك ضلعك بيت رسول الله، من ذبحه وحسين وحزه بنحره. والله شهيده يا والشهيده شصبور قلبي، قلبي شحكيها الى الشهيده. والله راحت فاطمة الليلة، راحت فاطمة الليلة الشهيدة. ضلعها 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 انصاب، والباري شهد له. والله وعلى حسين الشهيد ربي البرية، حتى من البكي من عاج لا تبكي، وبصدرك فقد وبعينك العبرة. كل هذا اللي صار وحيدر الكرار، ابو قلب الكبير الما فقد صبره. صبره صبره. مثل الومضة، مثل الومضة مرت زهرتنا من الباب، ما شفنا بس نور وهيبة وبنية تعدل بحجاب. كان حسين يحاكي بزينب ومجدوهين على الأسباب. ليش بليلة الظلم مريتي عدها وياك الشيعة عتاب؟ مطلوبة بدم يا مولاتي دلينا وياه الطلاب. ما لحقنا نحاكي الزهرة وردينا نعاتب بالباب. قيس وقارن هاي الفترة شنعاتب بهلال وغاب. سدينا الباب وبضعتنا دقت قفلين على الباب، سدينا الباب وبضعتنا دقت قفلين على الباب. هي معروف واليطوب عنده دخيل، هي معروفة اليطب عنده دخيل، لو يوذرون أبد ما يسلم ما يسلم. وانا خلفي وانا خلفي السترت بنت الرسول وانا خلفي انا خلفي سترت بنت الرسول. عندي دخلت بنت محمد فاطمة، عندي دخلت عندي دخلت بنت محمد فاطمة. أنا باب الدار رايد أشتكي، أنا باب الدار رايد أشتكي، عل دفعني وضلع فاطم هالشمه، ليش ركتون بجرمكم يا طغاة، ليش ركتون بجرمكم يا طغاة، أنا جيت أنا جيت أنا جيت لكم خصوم بالمحكمة. مرار الدهر للزهرة ولا هي، مرار الدهر للزهرة ولا هي، القلب لا تلوم لا يجزع، القلوب لا تلوم لا يجزع ولا هي، لا هي الحظيت بالهادي ولا هي ولا هي، نجت من ظلم قوم الجاهلين. يلبس مار يلبس مار بالله انطيني تفسير، حرامات احسبك من البسامير. يلبس مار بالله انطيني تفسير، حرامات احسبك من البسامير. ربعك بيها غيرة ونصرة الدين، او تتشيد منابر بيها وتصير، وانت تورطت انت تورطت وتجرأت. ليش نمت بضلوع آية تفيض تطهير، ضلع بنت الرسول ام الحسن هاي، ولا ينفع إلك بالحشر تبرير. لو راجع على الظلمة والزهراء جا سواك ربك ملك وتطير، او جا يمكن صرت آية من الآيات واسمك يكتب بكل التفاسير، او كانت خلدت عن البشر دوم، كانت خلدت عند البشر دوم، وشا سويت للمسمار تقدير. لكن سوء حظك راد لك هاي. عفت الله وطعت ذول الخنازير، عفت الله وطعت ذول الخنازير. الله يحاسب المخلوق عني، وبنفس الوقت ما اقول شعليا. انا من الجمادات واقول شبيدي هيهات، انا من الجمادات واقول شبيدي هيهات. وعلى الصاره دموع يومية، وعلى الصاره الدموع يومية. خلق بسمار انا وما حيله، والبسمار ذنبه على اللي يشيله. على سويت ندمان ويشهد رب الاكوان، على سويت ندمان ويشهد رب الاكوان. والله يحاسب المخلوق عني، والله يحاسب المخلوق عني. أنصحك دوم يختب عفة الزهراء، بالك ثم بالك لا تتركيها. أبيض خلي قلبك غض شوف العين، من الزهرة استحي وكنك تشوفيها. وإذا فد يوم راود فكرك الشيطان، اند بالزهرة يمك والله تلقيها. حجابك صح حجابك برضا المعبود، مثالك لعلى أم حسين خليها. وإذا ردت الدرس مجاني هذا خذيه، دروس العفة وبإيدك تكتبيها. تريد الزهرة منك قلب طاهر دوم، ما يعرف خيانة ولا قرب ليها. تريد الزهرة منك آية بالقرآن، تشغلين الفكر بيها وتفهميها. وقل للمؤمنات أن يغضضن من أبصارهن، غض العين ما قلك تسديها. الله انطاك رحمة ومحور الهالكون، هالرحمة بكنز لا تبدليها. إذا عندك معلمة تفوق هالزهراء، دليني عليها وخل حاكيها. يقينا تطلع أم حسين والله، فضلها حسين على الزهراء ندريها، فضلها حسين على الزهراء ندريها. قد كبر الآذان الله أكبر، الله أكبر. يا ثورة الأحزان وجندك الإيمان، يا ثورة الأحزان وجندك الإيمان، يا ثورة الأحزان وجندك الإيمان. لصبرك لدمعك، لصبرك لدمعك قد كبر الآذان. زهراء يا زهراء، زهراء يا زهراء. الظالمين حزنها، وأدحر الليل ضياء دمعها. قد كشف الأسرار إلا سرها، بانت حقائق آل أمية جرمها. في بضعة المختار ما صنع الأشرار، في بضعة المختار ما صنع الأشرار. ما ذنبها لأجلها، ما ذنبها لأجلها كبر الآذان. زهراء يا زهراء، زهراء يا زهراء. يا ثورة الأحزان وجندك الإيمان، يا ثورة الأحزان.